الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. وشویسەکان یاد و مەولو پێغەمبەرینە صلی الله علیه وسلم یەرم جمعەمانە باس و طبابەت و وەشەویسی کەرمێ کە چەنی ئانەی طەبیب و دڵەکا بێن طەبیب و لاشەکای چا و بانەکای چا. سەعدی کوڕی ئەبی وەقاس پێما گێڵنەوە فەرماوە جارێشان نەوەش بێنە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم تەشریفش ئارد پەیلایم دەسش وست سەر و سینەم بین و هەردووی مەمام فەرماوە هەست بە سەردی دەسیش مبارەکیش کەرێنا سەر و دڵیم و فەرماواش انک رجل مفئود تۆ پێوەنی توش و دڵە کزەی وێنی دڵۆ مێشۆ. مفئود و مبطون و ئانە بە نەوەشەکە درێ لاشەی ماچ حەتا فەرمایشتە ئەمان فەرماوە المبطون و شهید ئانێ بە ئازار و زەحمەتێکا درێ لەمێ دلێنە بشۆ بە شەهید قبوڵ کریۆ پلێوە گەورەشن مفئودیش هەری نا سەر و ئا وەزنێ یەعنی دڵۆ مێش جە فوئادیۆ ئامان فەرماواش لۆ پەیلە حاریثی کوڕی کەلدەی پیەوە بێ کە ئەهل الثقیفی بێ طبابەت کەرێ فەرماوە فانه رجل یتطیب یتطبب پیەوەن کە طبابەت کەرود لێ خەڵکینە دکتۆرە پەنەش واچە فلیأخذ سبع تمرات من عجوة المدینة با حەوت خورماوێ جە عەجوە مەدینەی بارۆ خاس کوەشاوە کارێ شاپە نەکەرۆ کە تێکەڵ یەکتری بە کە کوەشاوە با دلەکێ چالا نەبەرۆ با هەر چەنیش بوو پێشەکەش چەنی بوو. ئینجا دمایی لایەوە دەمی تەرە وردە وردە کەرۆش دلێرە با بلۆرە وار بە تایبەتی لای چەپ فەرماوە چونکە دڵ ئینا لای چەپۆ بۆ بە شیفا. بەکار ئاردە و عەجوە و مەدینەی فرە گەورە فرە و فەرمایشتەکە پێغەمبەرینە صلی اللە علیه و آله وسلم باس کریان. دوێ حەدیثێ ما هەنێ باس و دوێ جۆر جە خورماوەکە دلێ مەدینەی کەرە هەردوو شار نامێشا عەجوەن. یۆ شاپەنەر ماچۆ عجوە العالیە یۆ شاپەنەر ماچۆ عجوە بین لابتیها یەعنی گرد دار و خورماوەکە دلێ مەدینەی بین لابتیها ئی سەر و ئەو سەر و مەدینەی گەرە گرد بەرەکەت و ڕەحمەت بەڵام عالیە بە شووار و مزگی پێغەمبەری صلی الله علیه وسلم کە مەنتیقێ وەن پەنەر ماچە عالیە فرە و فەرمایشتەکانە ئیشارەت پانەیە کریان. فەرمایشتێ وەنە فەرماوە من اکل سبع تمرات مما بین لابتیها حین یصبح لم یضره سم حتی یمسی فەرماوە هەر کەسێ حەوت خورمایە وەرۆ جە خورماوەکە مەنتیقە و مەدینەی بین لابتیها گرد چواردەور و مەدینەی و سوچ و مەدینەی گرد کەرۆ ئەگەر گر بەیانی ئی حەو خورماوەیە وەرۆ هیچ زەهرێ وە زەرەرژ نمارۆ وەنە. سەعدی کوڕی ئەبی وەقاس پێما گێڵنەوە فەرماوە هەر کەسێ حەوت خورماوێ جە خورماوێ عالیە و مەدینەی وەرۆ وە شەویسی فەرماوە نە سیحر تەئسیرش کەرۆنە نە زەهر تەئسیرش کەرۆن. خورماوە عالیەی جیاوازەنە جە خورماوەکە تەری سعرێ چا گرانتەرەنە و تایبەتەرێن. ابن القیم ڕەزا و ڕەحمەت خواش وەنە بۆ فەرماوە ئی بەشە جە فقه و پێغەمبەری صلی الله علیه وسلم پێویستش بە عەقیدەی هەن. فەرماوە ئەشم ئینسانی ئیماندار عەقیدەش پی کەلیماتا بوو ئەگەر نا ئیسفادەش ئەوەنە مەکرد. وەختوێش کوردەواری وێمانە باس کەرێنمێ هەورامان وێمانە پیرەکێ ما واچێنێ فڵان کەس خاس نەبیۆ چونکە عەقیدەش نەبێ بە دوعاکی. فعلا ابن القیم ڕەزا و ڕەحمەت خواش ئینەیە فەرماوە. فەرماوە إن من شرط انتفاع العليل بالدواء قبوله واعتقاد النفع به. ئان هەم قبوڵش کەرۆ نەفسش و عەقیدەش چا نەبۆ کە سوودش چەنە وەرگێرۆ ئەگەر ئیعتیقادەشە نەبۆ ئیسفادەش وە نەمەکەرۆ فەرماوە حەتا قورئانی موبارەک کە چن گەورەن حتى القرآن الذي هو شفاء من كل داء حتى ئە قورئانە موبارەکە ئەگەر کەسێوە بەکارش بارۆنەوە ئیعتیقادش پەنەش نەبۆ ئیسفادەش وە نەمەکەرۆ فەرماوە كيف ينفع القلوب قلوب التي لا تعتقد فيه الشفاء الشفاء والنفع چەنی دڵێ وە ئیسفادە کەرۆنە کاتێ کە قەناعەتش نەبۆ. شیفا و نەفع قورئانە نەهەن یەعنی هەریۆ چانیشە بەشێوەش پەیوەسە بە عەقیدە و ئینسانی و فکر و ئینسانی ئی فەرمایشتێ پێغەمبەر گیانی صلی اللە علیە وسلم تەبابەتە نەباسش کەرمێ ئەشم عەقیدە ما چانەبەوە قسێ وەشەویسینە وەشەویس و دڵیمانە صلی اللە علیه وسلم قسێ ئایچێ گر وەحیەنە جەلا خوا جل جلاله ئامێن فەرماوە هەر کەسێ عەقیدەش نەبوو بل لا يزيدها إلا مرضا إلى مرضها إلا نەوەشیەکەش زیاد کەرو سەرو نەوەشیەکەیش ئەگەر بە ئیعتیقاد و ئیچێوا پێغەمبەری صلی اللە علیە وسلم بەکار نارۆنە و خزمەتشانە نەبوو ئینە بەشێوەنجە سیرەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم بەشێوەنجە دین و ئێمە بەشێوەنجە عەقیدەی ئێمە کە یۆچاچێوا قیامەتەنە پرسیارە سەر کرێمێ ئایا چن گۆشما گرتن جە تەبابەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم و خزمەت شەنە بین ئینە بەشێوە فرە مهمە کە کەمترین ڕێژە باس کریان پۆچی حەزم کەر ئی مانگە و مەولویە خزمەتتانە بوو خوایە داوا وەنە کەرمێ سەڵات و سەلام بە دیدار و پێغەمبەری ما صلی اللە علیە وسلم یاونە داوا وەنە کەرمێ جە گوناحەکاما وەژبە شیفێ وە فرە گەورە پەی ڕۆح و دڵ و باینی ماکیانە یا رب العالمین کما أوصيكم بالصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.